أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن تەپسىرنىڭ ئۆزىدىن نىسا سۈرىسى 92-ئايەت قەدەر دەرسىمىز داۋام قىلغان بولۇپ، مۇشۇ يەردە توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى يەنە داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما كان لمؤمن أن يقتل مؤمنا إلا خطأ، ومن قتل مؤمنا خطأ فتحرير رقبة مؤمنة ودية مسلمة إلى أهله، ودية مسلمة إلى أهله إلا أن يصدقوا، فإن كان من قوم عدو لكم وهو مؤمن فتحرير رقبة مؤمنة، وإن كان من قوم بينكم وبينهم ميثاق فدية مسلمة إلى أهله، فدية مسلمة إلى أهله وتحرير رقبة مؤمنة، فمن لم يجد فصيام شهرين متتابعين توبة من الله، وكان الله عليما حكيما. ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها، فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه وأعد له عذابا عظيما. يا أيها الذين آمنوا إذا ضربتم في سبيل الله فتبينوا، إذا ضربتم في سبيل الله فتبينوا ولا تقولوا لمن ألقى إليكم السلام لست مؤمنا تبتغون عرض الحياة الدنيا فعند الله مغانم كثيرة. كذلك كنتم من قبل فمن الله عليكم فتبينوا إن الله كان بما تعملون خبيرا. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. مۆمىن ئادەمنىڭ مۆمىن ئادەمنى سەۋەنلىك بىلەن ئەمەس، قەستەن ئۆلتۈرۈشى ھېچ دۇرۇس ئەمەس. كىمكى بىرەر مۆمىننى سەۋەنلىك بىلەن ئۆلتۈرۈپ قويىدىكەن، ئۇ بىر مۆمىن قۇلنى ئازاد قىلىشى ۋە ئۆلتۈرۈلگۈچىنىڭ ۋارىسلىرىغا دىيەت تۆلىشى كېرەك. ئۇلار، يەنى ئۆلتۈرۈلگۈچىنىڭ ۋارىسلىرى دىيەتنى كەچۈرۈم قىلسا، شۇنىڭ بىلەن قاتىل ئۇنى تۆلىمىسە ھېچ باك يوق. ئەگەر ئۆلتۈرۈلگۈچى مۇئمىن سىلەرگە دۈشمەن كۇپپار قەۋمىدىن بولسا، ئۇ چاغدا ئۆلتۈرۈپ قويغۇچى بىر نەپەر مۇئمىن قۇلنى ئازاد قىلىشى لازىم. دىيەت كەلمەيدۇ. چۈنكى ئۆلتۈرۈلگۈچىنىڭ ئىگىسى مۇسۇلمان بولمىغاچقا، ئۇنىڭغا ۋارىس بولالمايدۇ. ئەگەر ئۆلتۈرۈلگۈچى ئاراڭلاردا مۇئاھىدە بولغان كۇپپار قەۋمىدىن بولسا، ئۇنىڭ ۋارىسلىرىغا دىيەت تۆلەش ۋە بىر نەپەر قۇلنى ئازاد قىلىش كېرەك. ئازاد قىلىدىغان قۇل تاپالمىغان ئادەم، يەنى قۇل ئازاد قىلىشقا قادىر بولالمىغان ئادەم، تەۋبىسىنى ئاللاھنىڭ قوبۇل قىلىشى ئۈچۈن ئۈزۈلدۈرمەي 2 ئاي روزا تۇتۇشى لازىم. ئاللاھ ھەممىنى بىلىپ تۇرغۇچى، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. كىمكى بىر مۇئمىننى قەستەن ئۆلتۈرىدىكەن، ئۇنىڭ جازاسى جەھەننەم بولىدۇ. ئۇ جەھەننەمدە مەڭگۈ قالىدۇ. ئاللاھنىڭ غەزىپىگە ۋە لەنىتىگە دۇچار بولىدۇ. ئاللاھ ئۇنىڭغا ئاخىرەتتە قاتتىق ئازاب تەييارلايدۇ. ئەي مۇئمىنلەر! ئاللاھ يولىغا، يەنى غازاتقا ئاتلانغان ۋاقتىڭلاردا ھەقىقەتلەپ ئىش قىلىڭلار، يەنى مۇئمىن ياكى كاپىرلىقى ئېنىق بولغۇچە ئۆلتۈرۈشكە ئالدىراپ كەتمەڭلار. سىلەرگە مۇسۇلمان بولغانلىقىنى بىلدۈرۈپ سالام بەرگەن ئادەمگە دۇنيانىڭ مال-مۈلكىنى، غەنىيمەتنى كۆزلەپ، سەن مۇئمىن ئەمەسسەن دېمەڭلار. يەنى ئۆلتۈرۈشتىن قورقۇپ سالام بەردىڭ دەپ ئۇنى ئۆلتۈرۈۋەتمەڭلار. ئاللاھنىڭ دەرگاھىدا مۇنداقلارنى ئۆلتۈرۈشتىن سىلەرنى بىھاجەت قىلىدىغان نۇرغۇن غەنىيمەتلەر، يەنى ساۋاب بار. ئىلگىرى سىلەرمۇ ئەنە شۇنداق كاپىر ئىدىڭلار. كېيىن ئاللاھ سىلەرگە ئىماننى ئىلتىپات قىلدى. ئۇلارنى ئۆزۈڭلارغا سېلىشتۇرۇپ، ھەقىقەتلەپ ئىش قىلىڭلار. ئاللاھ سىلەرنىڭ قىلمىشىڭلاردىن خەۋەرداردۇر. خوش. وما كان لمؤمن أن يقتل مؤمنا إلا خطأ، ولا يحق لمؤمن الاعتداء على أخيه المؤمن وقتله بغير حق إلا أن يقع منه ذلك على وجه الخطأ الذي لا عمد فيه. ومن وقع منه ذلك الخطأ فعليه عتق رقبة مؤمنة وتسليم دية مقدرة إلى أوليائه إلا أن يتصدقوا بها عليه ويعفو عنه. فإن كان المقتول من قوم كفار أعداء، فإن كان المقتول من قوم كفار أعداء للمؤمنين وهو مؤمن بالله تعالى وبما أنزل من الحق على رسوله محمد صلى الله عليه وسلم، فعلى قاتله عتق رقبة مؤمنة، وإن كان من قوم بينكم وبينهم عهد وميثاق، فعلى قاتله دية تسلم إلى أوليائه وعتق رقبة مؤمنة. فمن لم يجد القدرة على عتق رقبة مؤمنة فعليه صيام شهرين متتابعين ليتوب الله تعالى عليه، وكان الله تعالى عليما بحقيقة شأن عباده حكيما فيما شرعه لهم. مۇسۇلمان، مۇئمىن ۋە مۇسۇلمان ئۈچۈن ئۆزىنىڭ مۆمىن بولغان قېرىندىشىغىچۇ تاجاۋۇز قىلىش ئەسلا ياراشمايدۇ ۋە ئەسلا لايىق بولمايدۇ. ۋە ئۇنى ئورۇنسىز ئۆلتۈرۈش لايىق بولمايدۇ. لېكىنلا ئۇ مۆمىن كىشىدىن ئاشۇ ئەھۋال ئۇنىڭدا قەستەنلىك بولمىغان خاتا سۈرەتتە يۈز بېرىپ قالغان بولسا، ئۇ ئۇنىڭدىن مۇستەسنا. كىمكى ئاش مۆمىندىن ئاش خاتا تەرىقىدە ئۆلتۈرۈپ قويۇش يۈز بېرىپ قالغان بولسا، ئۇ مۆمىننىڭ گەدىنىگە بىر مۆمىن قۇلنى ئازاد قىلىش ۋە ئۇ ئۆلتۈرۈلگەن كىشىنىڭ ۋارىسلىرىغا بەلگىلەنگەن بىر تۆلەمنى تۆلەش مۇشۇ ۋاجىپ بولىدۇ. لېكىنلا بۇ ئۆلتۈرۈلگەن كىشىنىڭ ۋارىسلىرى ئۇنىڭدىن ئەپۇ قىلىۋېتىپتۇ، سەدىقە قىلىۋېتىپتۇ. ئۇ ۋاقىتتا تۆلىمىسىمۇ بولىدۇ. ئەگەر ئۆلتۈرۈلگەن شەخس مۇسۇلمانلارنىڭ دۈشمىنى بولغان كاپىر قەۋمنىڭ ئىچىدىنكەن، ئۇ كىشى ئاللا تائالاغا ئىمان ئېيتىدىغان مۆمىن كىشى ئىكەن ۋە ئاللانىڭ پەيغەمبىرى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھەقتىن ئىبارەت چۈشۈرۈلگەن مۇشۇ قۇرئانى كەرىمگە ھەم بۇ كىشى ئىمان ئېيتىپ مۆمىن ئىكەن. بۇ كىشى ئۆلتۈرۈلۈپ كېتىپ قاپتۇ. ئۇ سۈرەتتە بۇنىڭكى قاتىلىغا بىر مۆمىن قۇلنى ئازاد قىلىش كېرەك. ئەگەر سىلەر بىلەن ئۇلار ئارا بىر قەۋمدىنكەن بۇ ئادەم. بۇ مەقتۇل، ئۆلتۈرۈلگەن ئادەم بىر قەۋمنىڭ ئىچىدىنكەن-دە، ئۇ قەۋم سىلەر بىلەن ئۇ قەۋم ئارا بىر ئەھدى مىساق، بىر توختامنامە، تىنچلىق پۈتۈم يېزىلغان مانداق كىشىلەرنىڭ قاتارىدىنكەن. ئۇ ۋاقىتتا ئۇ مەقتۇلنىڭ قاتىلىغا دىيەت تۆلەش كېرەك. كى، بۇ دىيەتكە تاپشۇرۇلىدۇ بۇ دىيەتنى، ئۇ دىيەتنىڭ ۋارىسلىرىغا ۋە بىر مۆمىن قۇل ھەم ئازاد قىلىنىدۇ. ۋە ئۇ ئادەم ئۈستىگە يەنە ئۇنىڭدىن باشقا، بىر مۆمىن قۇل ئازاد قىلىنىدۇ. كىمكى ئەمدى بۇ مۆمىن قۇل ئازاد قىلىشقا ئىمكانىيىتى بولمىسا، ئۇنىڭ كۈچى يەتمىسە، ئۇ قاتىلنىڭ ئۈستىگە ئارقىمۇئارقا ئاللا ئۇنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلسۇن ئۈچۈن ئۈزدۈرۈپ قويماي 2 ئاي روزا تۇتۇش كېرەك. ئاللا تائالا ئۆزىنىڭ بەندىلىرىنىڭ ئىشىنىڭ ھەقىقىتىنى ئوبدان بىلگۈچى ۋە ئۆزى ئۇلارغا يول قويۇپ بەرگەن نەرسىنى ناھايىتى ھېكمەت بىلەن تەدبىرلىك ئېلىپ بارغۇچى زاتتۇر. ومن يعتد على مؤمن فيقتله عن عمد بغير حق فعاقبته جهنم خالدا فيها مع سخط الله تعالى عليه وطرده من رحمته إن جازاه على ذنبه وأعد الله له أشد العذاب بسبب ما ارتكبه من هذه الجناية العظيمة، ولكن الله سبحانه يعفو ويتفضل على أهل الإيمان، فلا يجازيهم بالخلود في جهنم. كىمكى بىر مۆمىن كىشىگە تاجاۋۇز قىلىپ ئۇنى ئۆلتۈرۈپ قويسا، قەستەن، ھېچ ھەق-ھوقۇقسىز، ھېچبىر ھەقسىز قەستەن ئۆلتۈرۈپ قويغان بولسا، بۇنىڭ ئاقىۋىتى، ئۇ دۇنيادىكى جازاسى، ئۇ نېمە؟ جەھەننەم بولىدۇ. ئۇ جەھەننەمدە مەڭگۈ قالغان ھالدا. ئاللا تائالا ئۇنىڭغا غەزەپ قىلىش بىلەن بىللە تېخى. ئاللا تائالا ئۇنى ئەگەر ئۇنىڭ جازاسىغا قارىتا جازا بېرىشنى ئىرادە قىلسا، ئۇنىڭ نېمىسىدىن، ئۆز رەھمىتىدىن قوغلاش بىلەن بىللە، مەڭگۈ جەھەننەمدە قېلىشتۇر بۇنىڭ جازاسى. ئاللا بۇنداق ئادەم ئۈچۈنچۇ، بۇ كىشى ئۈچۈن قاتتىق ئازابنى تەييار قىلدى. نېمە ئۈچۈن؟ مۇشۇ چوڭ بىر جىنايەتنى قىلىپ قالغانلىقى سەۋەب بىلەن. لېكىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بوپتۇ قىلىۋاتىدۇ ۋە مەرھەمەت قىلىۋاتىدۇ ئەھلى ئىمانغا، مۆمىنكەن، بۇ ئەھۋال ئەمىنە يۈز بېرىپ قېپتۇ. بۇنىڭغا ئاللا ئۆزىچە بوپتۇ قىلىپ مەرھەمەت قىلىدۇ. دېمەكچى يەنە ئۇ ئادەم ئۇ جەھەننەمدە مەڭگۈ قالدۇرۇش بىلەن ئۇنى ئۇنداق جازالىمايدۇ. يەنى تېگىشلىك جەھەننەمدە جازاسىنى، ئۇنىڭ ۋابالىنى تېتىپ، ئانىڭدىن كېيىن يەنە جەھەننەمدىن چىقىدۇ دېمەك دەيدۇ. يا أيها الذين صدقوا الله ورسوله وعملوا بشرعه إذا خرجتم في الأرض مجاهدين في سبيل الله فكونوا على بينة مما تأتون وتتركون ولا تنفوا الإيمان عمن بدا منه شيء من علامات الإسلام ولم يقاتلكم لاحتمال أن يكون مؤمنا يخفى إيمانه طالبين بذلك متاع الحياة الدنيا والله تعالى عنده من الفضل والعطاء ما يغنيكم به. كذلك كنتم في بدء الإسلام تخفون إيمانكم عن قومكم من المشركين فمن الله عليكم وأعزكم بالإيمان والقوة فكونوا على بينة ومعرفة في أموركم إن الله تعالى عليم بكل أعمالكم مطلع على دقائق أموركم وسيجازيكم عليها. ئەي ئاللاھقا ۋە ئاللاھنىڭ پەيغەمبىرىگە تەستىق قىلغانلار، ۋە ئاللاھنىڭ شەرىئىتىگە ئەمەل قىلغانلار، ئەگەر سىلەر زېمىندا ئاللاھ يولىدىچۇ جىھاد قىلغۇچى بولۇپ چىقساڭلار، سىلەر ناھايىتى بىر روشەن بىر ھەقىقەت ئۈستىدە بولۇڭلاركى، سىلەر، مەسىلەن، مما تأتون وتتركون، بىر نەرسىنىڭكى كېلىسىلەر بەزى كىشىلەرنىڭ قېشىغا ۋە ئۇنى تەرك ئېتىسىلەر. ئالىدىغان، قويىدىغان، كىمگە قانداق مۇئامىلە قىلىش، كىمگە قانداق مۇئامىلە قىلىش، بۇ ھەقتە ناھايىتى بەك روشەن ھەقىقەت ئۈستىدە بولۇڭلار، دەيدۇ. سىلەر ئىسلامنىڭ ئالامەتلىرىدىن، ئىسلامنىڭ بەلگىلىرىدىن بىردە بىر نەرسە ئاشكارا بولغان ئادەمنىڭ ئۆزىدىن ئىمان نەپى قىلىۋاتماڭلار. ياق، سەن بۇنىڭدىن قورقۇپ، مۇشۇ قىلىچىمدىن قورقۇپ سەن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېۋالدىڭ. مۇشۇ ئىمانىڭنى ئىزھار قىلىۋالدىڭ، بوپتۇ سەن مۇسۇلمان ئەمەستىڭ دەپ، ئۇنى كاللىسىنى جېنىدىن، ۋۇجۇدىدىن جۇدا قىلىۋاتماڭلار، ئۇنى كاللىسىنى ئېلىۋاتماڭلار. ولم يقاتلوكم. ئۇ ئادەم، ئۇ سىلەرگە ئۇرۇشمىغان ئادەم ئىكەن. مۇنداق ئەھۋالدا ئۇنىڭدىن ئىسلامنىڭ ئالامەتلىرىدىن بىردە بىر ئەھۋال، بىردە بىر ئالامەت كۆرۈنگەن، ئاشكارا بولغان ئادەمنىڭ ئۆزىدىن ئىماننى نەپى قىلىپ، سەن مۇسۇلمان ئەمەس دەپ ئۇنى جېنىدىن جۇدا قىلىۋاتماڭلار. ۋە ئۇ، ولم يقاتلكم. ۋە ئۇ بولسا سىلەرگە ئۇرۇشمىغان ئادەم. لاحتمال أن يكون مؤمنا يخفي إيمانه. شۇ ئېھتىماللىقنى كۆزدە تۇتۇپ، شۇنىڭ ئېھتىمالىنىڭ جەھىتىدىنكى بولۇپ قالغاي، ئۇ ئادەم مۇئمىن بولۇپ قېلىشى مۇمكىن. كى يخفي إيمانه. ئۇ ئۆزىنىڭ ئىمانىنى مەخپىي تۇتۇۋاتقان، ئۆزىنىڭ قەۋمى قېرىنداشلىرىدىن قورقۇپ ياكى ئۇلارنىڭ ئەيىبلىشىدىن قورقۇپ، مۇنداق بىر بولۇپ، ئۆزىنىڭ ئىمانىنى مەخپىي تۇتۇۋاتقان مۇئمىن بولۇپ قېلىش ئېھتىمالى بار. ئانداق سۈرەتتە سەن مۇسۇلمان ئەمەس دەپ، لېكىنلا ئىماننى يوق قىلىپ، ئۇنىڭكى ئالىدىغان ئولجا، ئۇ بۇ بىر نەرسىنى كۆرسىتىپ، ئۇنىڭ كاللىسىنى ئېلىۋاتماڭلار، دەيدۇ. تەلەپ قىلغان ھالدا، ئاشۇنىڭ بىلەن، ئىماننى نەپى قىلىش بىلەن ھاياتى دۇنيانىڭ ماتا، تەمەش، ئوتۇن تەمەشلىرىنى، يەنى ئۇ ئادەمدىن ئالىدىغان ئۇششاق-چۈششەك بىر نەرسىلىرىنى كۆزدە تۇتۇپ، ئاشۇ ئىماننى نەپى قىلىش، تەلەپ قىلغان ھالدا ئاشۇ ئىماننى نەپى قىلىش بىلەن، سەن مۇسۇلمان ئەمەس دېيىش بىلەن ھايات دۇنيانىڭ ماتالىرىنى تەلەپ قىلغان ھالدا ئۇلارنى قانداق قىلماڭلار، ئۇلارنىڭ ئىمانىنى نەپى قىلماڭلار. ناھايىتى بۇ ھەقتە قاتتىق ئۇششاق، قاتتىق تەمكىن، قاتتىق روشەن بىر بەييىنە ئۈستىدە بولۇڭلار، دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھۇزۇرىدا شۇنداق ئالاھىدە مەرھەمەت، ئالاھىدە سوۋغا باركى، سىلەرگە يېتىپ ئاچقۇدەك ئاللاھنىڭكى ھۇزۇرىچۇ، مەرھەمەت، شۇنداق ئىنئام، سوۋغىلىرى بار. سىلىمۇ شۇنىڭغا ئوخشاش ئىپتىدائىي ئىسلامدا، ئىسلامىيەتنىڭ بېشىدا ئىمانىڭلارنى مەخپىي قانىتىڭلار. باشقىلاردىن ئۇقۇپ قالمىسۇن، قەۋم-قېرىنداشىڭلار ئۇقۇپ قالمىسۇن دەپ ئىمانىڭلارنى يوشۇرۇن تۇتقانتىڭلار سىلەرنىڭ مۇشرىك قومۇڭلاردىن. ئاللا سىلەرگە مەرھەمەت قىلىپ مۇسۇلمان قىلدى. ئىمان بىلەن ۋە كۈچ بىلەن، ئالاھىدە ھەربىي كۈچىيىپ، مۇسۇلمان بولۇپ، سىلەر ناھايىتى ئۈستۈنلۈككە ئېرىشتىڭلار، ئەزىز، ئىززەت بولدۇڭلار. ئۇندىن بۇرۇن سىلەرمۇ ئۆزۈڭلارنىڭ مۇشرىك قومۇڭلاردىنچۇ ئىمانىڭلارنى سىلەر مەخپىي قانىتىڭلار. ئۇمۇ شۇنداق ئۆزىنىڭ قەۋمىدىن، ئۆزىنىڭ ئىمانىنى مەخپىي قىلغان بولۇشى مۇمكىن. ئۇنداق بولغاچ، فَكُونُوا عَلَى بَيِّنَةٍ وَمَعْرِفَةٍ فِي أُمُورِكُمْ. ئۇنداق بولغاچ، سىلەر مۇشۇلارغا، سىلەرنىڭ مۇشۇ ئىش-كۈچلىرىڭلاردا ناھايىتى مۇشۇ خىل ئادەملەر كەلگەندە مۇئامىلە قىلىشچۇ ناھايىتى دىققەتلىك بىلەن، ناھايىتى بىر مەرىپەت، ناھايىتى بىر نېمە بىلەنچۇ، روشەنلىك ئۈستىدە مۇئامىلە قىلىڭلار. ناھايىتى ئالدىراقسانلىق قىلماڭلار. ئۇنداق قىلىچىڭلار بەك ئىشلىك بولۇپ كەتمىسۇن. ئوبدان سۈرۈشتە قىلىپ، تەمكىنلىك بىلەن ئۇنىڭكى، قالدۇرۇپ كېتىدىغان، ئۇنىڭ قولىدىكى، ئازغىنە بىر نەرسە ئولجىسىنى ئۇنىڭ كۆزىتىپ، ئۇنىڭ جېنىغا زامىن بولماڭلار. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرنىڭ قىلغان ئەتكەن ئەمەللىرىڭلارنىڭ ھەممىسىنى بىلىپ تۇرغۇچىدۇر ۋە سىلەرنىڭ ئىشلىرىڭلارنىڭ ئەڭ سىرلىق يەرلىرىگىمۇ، نازۇك يەرلىرىگىمۇ خەۋەردار بولغۇچىدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاش ئەمەللىرىڭلارغا يارىشا سىلەرگىچۇ ياخشىلىققا ياخشى ۋە يامانغا يامان جازا ۋە مۇكاپات بېرىدۇ، دەيدۇ. خوش. ئايەت كەرىمدە ئەمدى دىيەت دەپ بىر گەپ بار. دىيەت دېگەن گەپ بۇ بىر نېمە دېسە، ئۇ بىر ھۆر ئادەمگە، ھۆر ئادەمنىڭ نەپسىگە، بىر، يەنى جېنىغا ھۇجۇم قىلىش بىلەن، بىر ئادەم، بىر ھۆر ئادەمنىڭ بىر نەپسىگە، جېنىغا زامىن بولۇش بىلەن. ئۇنىڭ، ياكى ئۇ جاندىن تەۋەرەك، يا بىردە بىر ئەزانى مېيىپ قىلىپ قويۇپتۇ. بۇنداق ئەھۋالدا مۇشۇ جىنايىتىگە يارىشا، مۇشۇڭغا لايىق ھالدا بىر ئۇنىڭغىچۇ تۆلىدىغان، ئۇنىڭغا ئۆتەشكە تېگىشلىك، ئۆتەش ۋاجىپ بولىدىغان بىر مالدىن ئىبارەت. بۇنى خەتىبى شىربىنى دېگەن ئادەمنىڭ تەرىپىگە قارىغاندا، دىيەت دېگەن مۇشۇ. ئەم وتحرير رقبة مؤمنة، ئايەت كەرىمدىكى بىر بالاغىي تەرەپلەر، وتحرير رقبة مؤمنة، بۇنىڭدا مەجاز مۇرسەل بار. بىر مۇئمىن كىشىنىڭكى، بىر گەدىنىنى ئازاد قىلىش دەپ قويدى. گەدەننى ئازاد قىلىش بىلەن ئۇ ئازاد قىلسا باشقا يېرىنىچۇ ئازاد قىلمامدۇ؟ ياق. دېمەك، بۇنىڭدىن بىر مۇئمىننى ئازاد قىلىش دېمەكچى دەيدۇ. بۇنىڭدا ھېلىقى نېمە بولدى؟ جۈز زىكىر قىلىندى. رەقەب، ئادەمنىڭكى ۋۇجۇدىنىڭ بىر پارچە بۇ. جۈز زىكىر قىلىندى. كۇل، ئۇنىڭدىنچۇ مەقسەت قىلىندى. بۇنىڭ ئۆزى نېمە دېيىلىدۇ؟ مەجاز مۇرسەل دەپ ئاتىلىدۇ. خوش، ئەمما إذا ضربتم في سبيل الله، ضربتم دېگەن، خەرەجتۇم مەنىدە، مانا لۇغەت تەرىپىگە كەلسە، خەرەجتۇم دېگەندەك مەنىدە. بۈگۈنكى دەرسىمىز ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ بىلەن كۇپايىلىنىمىز. ئىنشائاللا، دەرسىمىزنىڭ داۋامى ئەتە بولغان بولىدۇ، ئاللا خالىسا. وآخر دعوانا الحمد لله رب العالمين.